الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر والحيوان كما فضل زمانا على زمان مكانا على مكان إنسان على إنسان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال تعالى في كلامه المجيد والفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون وقال رسول الله صلى الله عليه وسلم للصائم فرحتان فرحة عند فطره وفرحة عند لقاء ربه وقال تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رہے میرے مسکن حوالی کعبہ بنے میرے مدفن دیار مدینہ بنے میرے مدفن دیار مدینہ আলহামদুলিল্লাহ আল্লাহ পাকের দরবারে শুকরিয়া আদায় করছি যে মহান রব্বুল ইজ্জত আমাদের সকলকে রমজান মাসের শেষ সপ্তাহে মেঘলা দিনে আল্লাহর ঘর মসজিদে আসার তৌফিক দান করছেন।